مصطفيٰ جي خاتم نبي محمد امت جو عقيدو خاتم نبي محمد امت جو عقيدو بس راهه آ اها ئي الله جي رضا جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي قرآن ۾ گواهي آهي ڏنل خدا جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي پڪ پختگي پيل آ، واعدو وفا ٿيل آ، پڪ پختگي پيل آ، واعدو وفا ٿيل آ، پرواهه ناهي ڪنهن ڀي، پرواهه ناهي ڪنهن ڀي، طوفان ۽ هوا جي، نروار آ نبوت محبوب مصطفيٰ جي. قرآن ۾ گواهي آهي ڏنل خدا جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي مرزا غلام احمق دجال لعنتي آ مرزا غلام احمق دجال لعنتي آ خر آ خبيث خسرو ان لاء نرمي ڇا جي. نعري تڪبير مرزا قادياني تي مرزا قادياني تي مرزا قادياني تي نعري تڪبير. مرزا غلام احمق دجال لعنتي آ خر آ خبيث خسرو ان لاء نرمي ڇا جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي قرآن ۾ گواهي آهي ڏنل خدا جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي ختم النبيء جي خاطر هي جوان ڪنڊياري جا ختم النبيء جي خاطر هي جوان ڪنڊياري جا ختم النبيء جي خاطر ڪنڊياري جا هي ڪنڊياري جا هي جوان خدمت ڪرن ٿا خادم دلدار دلربا جي خدمت ڪرن ٿا خادم دلدار دلربا جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي حال جوي نبي لئي سر ڌڙ کان ڌار ٿئي ڀل حال جوي نبي لئي سر ڌڙ کان ڌار ٿئي ڀل پرواهه ڪونه ڇڏبي پر راهه ڪونه ڇڏبي رهبر ۽ رهنما جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي قرآن ۾ گواهي آهي ڏنل خدا جي نروار آ نبوت محبوب مصطفيٰ جي. محمد آ ته پو ٻيو ڇو نبي گهرجي جڏهن خاتم محمد آ ته پو ٻيو ڇو نبي گهرجي نبوت آخري آئي نبوت ٻي نه ٿي گهرجي جڏهن خاتم محمد آ ته پو ٻيو ڇو نبي گهرجي اسان جو مصطفيٰ عربي امي آخر نبي آهي اسان جو مصطفيٰ عربي امي آخر نبي آهي اسان جو مصطفيٰ عربي امي آخر نبي آهي. اسان کي ڪونه ٿو دجال ڪوئي مدعي گهرجي. اسان کي ڪونه ٿو دجال ڪوئي مدعي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نٿي گهرجي. جڏهن خاتم محمد آ ته پو ٻيو ڇو نبي گهرجي. نبوت باغ برسل آ مگر ان جي حفاظت لئي. نبوت باغ برسل آ مگر ان جي حفاظت لئي. نبوت باغ برسل آ مگر ان جي حفاظت لئي. خلافت کي ابوبڪر ۽ عمر عثمان علي گهرجي. خلافت کي ابوبڪر ۽ عمر عثمان علي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نٿي گهرجي. جڏهن خاتم محمد آ ته پوء ٻيو ڇو نبي گهرجي. سڃاڻپ لئي، سڃاڻپ لئي، ابو دائود نسائي ابن ماجه سان. سڃاڻپ لئي، ابو دائود نسائي ابن ماجه سان. سڃاڻپ لئي، ابو دائود نسائي ابن ماجه سان. بخاري ۽ صحيح مسلم ۽ جامع ترمذي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نٿي گهرجي. جڏهن خاتم محمد آ ته پوء ٻيو ڇو نبي گهرجي. محمد تڪ رسائي لئي اسان کي رهبري خاطر. محمد تڪ رسائي لئي اسان کي رهبري خاطر. محمد تڪ رسائي لئي اسان کي رهبري خاطر. امام اعظم امام احمد ۽ مالڪ شافعي گهرجي. امام اعظم امام احمد ۽ مالڪ شافعي گهرجي. مقلد ٿي طريقن چئن مان هڪڙو طريقو بس. مقلد ٿي طريقن چئن مان هڪڙو طريقو بس. مقلد ٿي طريقن چئن مان هڪڙو طريقو بس. ٿو حنفي شافعي يا مالڪي يا حنبلي گهرجي. ٿو حنفي شافعي يا مالڪي يا حنبلي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نٿي گهرجي. جڏهن خاتم محمد آ ته پوء ٻيو ڇو نبي گهرجي. تصوف ۾ صفائي قلب جي لئه ذڪر وارن کي. تصوف ۾ صفائي قلب جي لئه ذڪر وارن کي. تصوف ۾ صفائي قلب جي لئه ذڪر وارن کي. سهروردي يا چشتي نقشبندي قادري گهرجي. سهروردي يا چشتي نقشبندي قادري گهرجي. سکڻ توحيد سنت واسطي پيري مريديء ۾. سکڻ توحيد سنت واسطي پيري مريديء ۾. سکڻ توحيد سنت واسطي پيري مريديء ۾. اسان کي پير جيلانيء جي پيري مرشدي گهرجي. اسان کي پير جيلانيء جي پيري مرشدي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نٿي گهرجي. جڏهن خاتم محمد آ ته پوء ٻيو ڇو نبي گهرجي. جڏهن بي حق سان جڏهن بي حق سان باطل ٽڪر کائي مقابل ٿي جڏهن بي حق سان باطل ٽڪر کائي مقابل ٿي جڏهن بي حق سان باطل ٽڪر کائي مقابل ٿي اسان کي اتي مجاهد مرد مومن ديو بندي گهرجي. نعري تڪبير سر بڪت سر بلند سر بڪت سر بلند تاجدار ختم نبوت نعري تڪبير. اها سعادت به الله تعالي موحد جماعت خصوصا ديوبندي حضرات کي نصيب ڪئي آهي. هر ميدان تي الله تعالي انهن کي فرد پنهنجا ڏنا. جنهن کي چئبو آهي جماعت خود ڪفيل آهي. ڪو به ڪو به باطل انشاء الله سر مٿي کڻي نه هلندو، ديوبندي ان جي مقابلي ۾ اچي ويندو. چي جڏهن به حق سان باطل ٽڪر کائي مقابل ٿي، اسان کي اتي مجاهد مرد مومن ديوبندي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ ته پو ٻيو ڇو نبي گهرجي. اگر اسلام جي هوڪي سندي ڪاٿي ضرورت پئي، اگر اسلام جي هوڪي سندي ڪاٿي ضرورت پئي، اگر اسلام جي هوڪي سندي ڪاٿي ضرورت پئي ته اتي منصور لنگهو دين جو عبدالغني گهرجي ته اتي منصور لنگهو دين جو عبدالغني گهرجي. نبوت آخري آئي نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ ته پو ٻيو ڇو نبي گهرجي. جي ڪيان ها غلامي محمد جي در جي. مون کي ياد آ حضرت سائين عبدالله چانڊيو الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي. حضرت سائين هڪڙي جاء تي تقرير ۾ فرمايو ته قادياني زور وٺي آيا. قادياني زور وٺي آيا. چي عام ماڻهن سادن کي هو پنهنجي ڦند ۾ ڦاسائڻ جي ڪوشش ڪرن ٿا. تنهن جي ڪري سائينء سولو نسخو ڏسيو. تمام مجرب نسخو. چي ته جڏهن به ڪو قادياني توهان سان بحث ڪرڻ جي لاء اچي، ٿڌڙي مٺڙي ڳالهه ڪري، توهان انهي سان وڌيڪ نه ڳالهايو. توهان مرزا غلاموء جو نالو کڻو، چئو انهي جي زال کي، انهي جي ڀيڻ کي، انهي جي ڌيء کي، چي غار ۾ شروع ٿي وڃو. جي حقيقي مرزائي هوندو ته چپ ٿي ويندو تان ڇو ته تان متان هن کان دليل پڇو دليل پڇندو ته تان ڪفر ۾ ويندو هليا قادياني کان دليل پڇڻو آهي هو ڳالهه اڃا ڪري تان مرزا غلام جي زال کي گار ڏيو ان جي ماء کي ان جي ڌيء کي گار ڏيو چپ ٿي ويندو هي مولانا عبدالله چانڊيي جي مان مسجد جي اندر ڳالهه ٿو ٻڌايان تقرير ۾ سائين ڳالهه ڪئي چي محمد جي در جي ڪيان ها غلامي تڏهن جي هجان ها ڪيان ها خدامي محمد جي در جي محمد جي در جي. جي پيء ماء منهنجا مڪي ۾ هجن ها جي پيء ماء منهنجا مڪي ۾ هجن ها اهي به محمد تان قربان ٿين ها اصل کان هجون ها اصل کان هجون ها مڪي جا مقامي محمد جي در جي مڪي ۾ ڄمان ها مديني وڃان ها مڪي ۾ ڄمان ها مديني وڃان ها حبيبن سان هجرت گڏو گڏ ڪيان ها هجان حاضريء ۾ هجان حاضريء ۾ ڪيان احترامي محمد جي در جي ڪيان ها غلامي تڏهن جي هجان ها ڪيان ها خدامي محمد جي در جي محمد جي در جي. جتي جان بنجي صفا پيو ڪيان جتي جان بنجي صفا پيو ڪيان چپن سان چمي پو اکين تي رکان جتي جان بنجي صفا پيو ڪيان چپن سان چمي پو اکين تي رکان حذيفه جيان ٿيان ها حمامي محمد جي در جي ابوبڪر وانگر سکان ها سچائي ابوبڪر وانگر سکان ها سچائي ۽ فاروق وانگر ڪرڻ بي ريائي ۽ عثمان علي جان ۽ عثمان علي جان ٿيان ها حسامي محمد جي در جي چوين ڇا ٿو چانڊيا تون خاموش ٿي وڃ چوين ڇا ٿو چانڊيا تون خاموش ٿي وڃ محبت نبي جي ۾ مدهوش ٿي وڃ ۽ حسان وانگر ۽ حسان وانگر مدح گو مدامي محمد جي.